إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي دوست دل جي محبت سان صلاة شريف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. عزيزان محترم، برادران مڪرم، بالخصوص جمعيت علماء اسلام تعلقي لاڙڪاڻي جا جنرل سيڪريٽري برادر مڪرم مولانا محمد الياس چنا صاحب، مفتي صدر الدين چانڊيو صاحب، برادرم محمد عثمان چانڊيو صاحب، اڄ جي هن عظيم الشان پروگرام جا ميزبان برادرم غلام رسول ۽ انهن جا جمله رفقاء ڪرام، هن مسجد ۾ موجود اهل محله، الله رب العزت جا بيحد احسان آهن جو الله رب العزت اسان ۽ توهان کي اڄ جي هن اجتماع ۾ شرڪت جو موقعو نصيب فرمايو. الله رب العزت کان دعا آهي ته الله تعالي اسان ۽ توهان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. الحمدلله تمام مفصل بيان ۽ انتهائي مدلل بيان برادر مڪرم مولانا محمد الياس صاحب جن ڪري رهيا ها ۽ مون کان پوء اسان جا سنڌ بلوچستان جا ناميارا خطيب قاري عبدالجبار حيدري صاحب جن به انشاء الله ايمان افروز بيان ڪرڻ فرمائيندا. مان صرف حاضري لڳائڻ جي لاء اجتماع ۾ شريڪ ٿيو آهيان. الله رب العزت ان حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرمائي. زياده لمبي چوڙي گفتگو ناهي ڪرڻي ٻه چار ڳالهيون سمجهائڻ چاهيان ٿو. مؤذن جو ڪم پنجن وقتن جي آذان ڏيڻ آهي. صبح صادق ٿيندو آهي، فجر جو ٽيم داخل ٿيندو آهي، اسان ۽ توهان ستا پيا هوندا آهيون. مؤذن ويچارو پنهنجي ننڊ ڦٽائي، گرم بستري مان اٿي ڪري، وضو ڪري، ٿڌي پاڻي سان گرم هوندو ان سان ايندو آهي مسجد جي طرف. ۽ مسجد ۾ داخل ٿي ڪري هن لائوڊ اسپيڪر کي کڙڪائيندو، هن کي ساهه هوندو تڏهن به چوندو الله اڪبر، هن ۾ ساهه نه هوندو تڏهن به رڙ ڪندو الله اڪبر، آذان ڏيندو. مؤذن جو ڪم آذان ڏيڻ آ، مؤذن جو ڪم نماز جي طرف سڏڻ آ، مؤذن جو ڪم عمل صالح جي طرف سڏڻ آ. مؤذن پنجن وقتن جي آذان تي بلند آواز سان چئي ٿو، حي علی الصلوة، اچو نماز جي طرف، حي علی الفلاح، اچو ڪاميابي جي طرف. مؤذن جو ڪم آذان جي چوڻ آ، مؤذن جو ڪم عمل صالح جي دعوت ڏيڻ آ، پر مان. پر مان هيئن چوندو آهيان ته مؤذن عمل صالح جي طرف دعوت ڏئي ٿو. غيرتمند مسلمانو! جملي کي غور سان ٻڌجو، عمل صالح رب جي بارگاهه ۾ اوستائين قبول ناهي جيستائين عقيدو درست ناهي. عمل صالح ڪيڏو به پنجن وقتن جو پابند نمازي ڇو نه هجي، تهجد گذار ڇو نه هجي، قرآن جا روزانو سو ختم ڇو نه ڪڍي، ڪيڏو به عمل صالح ڇو نه هجي، عمل رب جي بارگاهه ۾ اوستائين قبول ناهي جيستائين عقيدو درست ناهي. عقيدو درست ناهي. عقيدو درست هوندو، عمل رب جي بارگاهه ۾ قبول هوندو، مؤذن عمل جي طرف دعوت ٿو ڏي ۽ مبلغ ۽ خطيب هن اسٽيج تي بيهي ڪري توکي عقيدي جي اصلاح جي طرف دعوت ٿو ڏي، عقيدي جي درستگي جي طرف دعوت ٿو ڏي ته غيرتمند مسلمانو! عقيدو درست ڪيو، عقيدو قرآن جي فرمان جي مطابق بڻايو، عقيدو قرآن جي آيتن جي مطابق بڻايو يا عقيدو محبوب جي فرمان جي مطابق بڻايو، عقيدو درست ٿيندو يا ته قرآن جي آيتن مان عقيدو درست ٿيندو يا ته محبوب جي فرمان مان عقيدو درست ٿيندو يا ته قرآن جي آيتن مان عقيدو درست ٿيندو يا ته محبوب جي فرمان مان. عقيدي جي درستگي جي لاء پهريون ڏاڪو، پهريون زينو توحيد جو زينو آ، عقيدو دل ۾ رکڻو آ، الله وحده لا شريڪ آ، الله کان سوا ڪو عبادت جي لائق ڪونهي، عقيدي جو ٻيو زينو آقا کي آخري نبي ۽ پيغمبر مڃڻو آ، آقا جي ختم. نبوت جو اقرار ڪرڻو آ، آقا جي ختم نبوت جي دفاع جو عزم ڪرڻو آ، عقيدي جو ٽيون زينو قيامت جي ڏينهن جو يقين ڪامل رکڻو آ ته قيامت جو ڏينهن واقع ٿيندو، عملن جو حساب ڪتاب ڏيڻو پوندو، عقيدي جو چوٿون زينو آقا جي فرمان جي مطابق زندگي بسر ڪرڻي آ ۽ آقا جو فرمان آ، الصحابي ڪلهم عدول، آقا جو فرمان آ، منهنجا سڀ صحابي معيار عدل هن، منهنجا سڀ صحابي عادل هن، منهنجا سڀ صحابي هدايت يافته هن، منهنجا سڀ صحابي سچار هن، منهنجا سڀ صحابي ڪامياب هن، ڪنهن هڪڙي صحابي کي چنبڙي پوندؤ، ڪاميابي اوهان جا قدم چمندي، جيڪڏهن محبوب جي صحابه جي متعلق به تنهنجي دل ۾ بدگماني هوندي، حضور جي صحابه جي متعلق به تنهنجي دل ۾ ڪا ڳالهه هوندي، عقيدو تنهنجو ٺيڪ نه هوندو، تون صحابه جي ايمان تي شڪ ۽ شبهو رکندين، تون صحابه جي ايمان تي آڱر کڻڻ جي ڪوشش ڪندين، تون صحابه جي عدل تي زبان تراشي جي ڪوشش ڪندي، تون صحابه جي انصاف تي زبان تراشي جي ڪوشش ڪندي، تون صحابي جي فيصلي تي زبان تراشي جي ڪوشش ڪندي، رب محمد جو قسم تنهنجو عقيدو درست ٿي نه ٿو سگهي، جڏهن تنهنجو عقيدو درست نه ٿو ٿي سگهي، تنهنجو ڪو به عمل رب جي بارگاهه ۾ قبول ئي نه ٿو ٿي سگهي. بيشڪ. عقيدي جي درستگي جي لاء ضروري آ. عمل جي ڪاميابي جي لاء ضروري آ ته عقيدو درست هجي. عقيدو درست ڪرڻو پوندو يا ته رب جي فرمان مان يا حضور جي سنت مان. عقيدو اتون درست ٿيندو ٻي ڪا جاء ڪونهي. ۽ معراج واري رات آقا صلي الله عليه وسلم جن جڏهن حضور الله رب العزت جي بارگاهه ۾ پهتا، محبوب رب جي بارگاهه ۾ پهتو، رب محبوب کان پڇا ڪئي، محبوب ڇا کڻي آيو آن؟ محبوب ڇا کڻي آيو آن؟ محبوب ڪهڙو هديو کڻي آيو آن؟ يار يار ڏي ويندو آ، ڪو نه ڪو هديو کڻي ويندو آ. محبوب رب جي بارگاهه ۾ پهتو. رب ٿو چئي محبوب ڇا کڻي آيو آن؟ محبوب ٿو چئي ربا! ٻيو ته ڪجهه نه کڻي آيو آهيان. ٻي ڪا ڳالهه ته ڪونهي، پر اڄ تنهنجي بارگاهه ۾ به مان اهو ئي اهو ئي توحيد جو عقيدو ٿو ٻڌايان، جيڪو قيامت تائين اچڻ وارن مسلمانن جي لاء آ. ربا! ٻيو ته ڪجهه نه کڻي آيو آهيان، کڻي آيو آهيان رڳو ٽي شيون هن. التحيات لله والصلوات لله والطيبات لله ربا ٻيو ڪجهه نه کڻي آيو آهيان، کڻي رڳو اهو آيو آهيان ته مانجون بدني عبادتون ربا تنهنجي لاء، منهنجون مالي عبادتون رب تنهنجي لاء، منهنجون قولي عبادتون رب تنهنجي لاء، منهنجي هر شيء تنهنجي لاء. مان پنهنجي رمز ۾ هيئن چوندو آهيان، جڏهن رب محبوب کي چيو، محبوب ڇا کڻي آيو آهين؟ محبوب رب کي جواب ڏنو. چي ربا ٻيو ڪجهه نه کڻي آيو آهيان، رڳو اهو کڻي آيو آهيان، مان محمد جي آذان رب تنهنجي لاء، مان محمد جي تڪبير رب تنهنجي لاء، مان جي نماز تنهنجي لاء، منهنجو قيام تنهنجي لاء، منهنجو سجدو تنهنجي لاء، منهنجي تلاوت تنهنجي لاء، منهنجو ذڪر تنهنجي لاء، منهنجي تهليل تنهنجي لاء، منهنجي تسبيح تنهنجي لاء، منهنجي جلوت تنهنجي لاء، منهنجي خلوت تنهنجي لاء، ربا! منهنجي هر هڪ شيء تنهنجي لاء، منهنجو بدر ۾ اچڻ تنهنجي لاء، احد ۾ بيهڻ تنهنجي لاء، مڪي جي سرزمين تي سختيون برداشت ڪرڻ تنهنجي لاء، هجرت ڪرڻ تنهنجي لاء، مديني جي سرزمين تي سختيون برداشت ڪرڻ تنهنجي لاء، غزوات ۾ شريڪ ٿيڻ ربا! تنهنجي لاء، اڄ معراج جي رات براق تي چڙهي آيم رب تنهنجي لاء ۽ هجرت جي رات صديق جي ڪلهن تي چڙهندم ته رب تنهنجي لاء. هر هڪ شيء تنهنجي لاء. جڏهن محبوب رب جي توحيد ۽ ڪبريائي بيان ڪئي، رب چيو محبوب هاڻي مان رب جو انعام ڏيندس. السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته محبوب محبوب جون سلامتيون تنهنجي لاء، منهنجي رحمت تنهنجي لاء، منهنجي برڪت تنهنجي لاء. رب چيو محبوب! اڄ کان پوء قيامت تائين اچڻ وارن انسانن کي جيڪڏهن مان رب جي سلامتي کپندي، تنهنجي دامن سان چنبڙي پوندا، مان رب جي سلامتي ملي پوندن، تنهنجي دامن پوندو يا محبوب جي صحابه جي دامن کي پڪڙو پوندو، برڪت ڪڏهن ملندي؟ ان ٻانهي جي مٿان نه رب جي سزا وڌي نازل ٿي ٿي سگهي، نه رب جي رحمت جو نزول ٿي ٿو سگهي. جو نزول ٿي ٿو سگهي. جيڪو ٻانهو پنهنجي دل ۾ آقا جي محبت نه رکي ۽ آقا جي صحابه جي محبت نه رکي. آقا جي محبت سان گڏوگڏ آقا جي صحابه جي محبت به پنهنجي دل ۾ رکڻي پوندي. رب جو محبوب عرش تنهنجي لاء، دنيا بڻايم تنهنجي لاء، جنت بڻايم تنهنجي لاء، حوض ڪوثر بڻايم محبوب تنهنجي لاء، عرش تنهنجي لاء آ، شفاعت تنهنجي هلندي، نالو تنهنجو هلندو، ذڪر تنهنجو هلندو، ذڪر تنهنجو هلندو، هر شيء محبوب اڄ کان پوء تنهنجي هلندي، مان رب به هر شيء توکي ڏني. هر شيء تنهنجي لاء، ان جي ڪري محبوب جي دامن سان چنبڙو پوندو، پوء يا محبوب جي صحابه جي دامن سان چنبڙو پوندو، ڪاميابي تڏهن ملندي، ڪاميابي تڏهن ملندي، جڏهن حضور جي ٻڌايل نقش قدم جي مطابق زندگي بسر ڪرڻي پوندي ۽ حضور فرمايو، اصحابي ڪالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، منهنجا صحابي ستارن وانگر هن. جنهن جي به ڪڍ لڳندؤ هدايت ملي پوندؤ، جنهن جي به ڪڍ لڳندؤ هدايت ملي پوندؤ ۽ حجة الوداع جي موقعي تي قرآن جي آخري آيت نازل ٿي ٿئي، اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا علماء موجود هن، ذميداري سان ڳالهايان ٿو. چار دفعا ان آيت ۾ ڪم جو لفظ آيو آهي، اليوم اڪملت لڪم واتممت اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا چار دفعا ڪم جو لفظ آيو آهي، علماء موجود هن پڇا ڪيو ڪم جو لفظ ڪاٿي استعمال ٿيندو آهي؟ جمع جي لاء يا فرد واحد جي لاء؟ جمع جي لاء، جمع جي لاء استعمال ٿيندو آهي ته هن کان پهريون فرمايائين اڪملت لڪم هڪڙو آهي ڪامل ٻيو آهي اڪمل، هڪڙو آهي ڪامل ٻيو آهي اڪمل، ڪامل هن کي چئبو آهي ڪي ماڻهو ڪا شيء ٺاهي هن انجنيئر مسجد تعمير ڪئي ڪم پورو ٿي ويو چي مان تعمير ڪري ڇڏي پوري ٿي وئي اڪمل ان کي چئبو آهي تعمير اهڙي ڪئي تعمير اهڙي ڪئي جنهن جو مثال ئي ڪونهي تعمير اهڙي ڪئي جنهن جو ڪائنات حجة الوداع جي موقعي تي موجود سڀني صحابه کي به رب مخاطب ڪري، نه ڪا شيء داخل ٿي ٿي سگهي، نه ڪنهن کي دين مان ڪڍي ٿو سگهجي، اڪملت لڪم، اڪملت لڪم، اڄ کان پوء ڪو دين ۾ نه ڪا شيء داخل ڪندو، نه دين ۾ ڪا نئين شيء داخل ڪري سگهندو، نه دين مان ڪنهن شيء کي ڪڍي سگهندو، اڪملت لڪم، توهان جي آذان ڪامل آ، اڄ کان پوء ڪو آذان مان نه ڪو ڪو مائي جو لال چوڏهين صدي جو مشرڪ آذان مان نه ڪو لفظ ڪڍي سگهندو، نه آذان ۾ ڪنهن لفظ جو اضافو ڪري سگهندو، اڪملت لڪم، توهان جو دين توهان جي لاء ڪامل آ، اڄ کان پوء ڪلمي ۾ نه ڪو نئون لفظ داخل ٿي سگهندو، نه ڪنهن لفظ کي ڪلمي مان ڪڍي سگهندؤ، اڪملت لڪم دينڪم، توهان جو دين توهان جي لاء ڪامل آ، اڄ کان پوء نماز ۾ نه ڪا شيء ڪڍي سگهندؤ، نه ڪا نئين شيء نماز ۾ داخل ڪري سگهندؤ، اڪملت لڪم دينڪم، محبوب تنهنجو دين توسان گڏ تنهنجي صحابه جي لاء به ڪامل آ، قيامت تائين اچڻ وارن انسانن مان ڪو مائي جو لال چوڏهين صدي جو مشرڪ حضور جي ڪنهن صحابي کي نه حضور جي صحابيت مان ڪڍي ٿو سگهي نه ڪنهن نئين ماڻهو کي حضور جي صحابيت ۾ داخل ڪري ٿو سگهي. اڪملت لڪم. امير معاويه کي پنهنجن هٿن تي بيعت ڪرائي. امير معاويه عدل جي ترازو تي پورو لٿو، تڏهن جناب عمر جناب امير معاويه کي پنهنجي هٿن تي بيعت ڪرائي. جناب امير معاويه عدل ۽ انصاف جي ترازو تي پورو لٿو، تڏهن جناب عثمان ذي النورين جناب امير معاويه کي پنهنجي هٿن تي بيعت ڪرائي. جناب علي به امير معاويه کي عدل ۽ انصاف جي ترازو تي پورو لهندي ڏٺو، تڏهن جناب علي به امير معاويه جي لاء حڪم ڪيو ته ڪو ماڻهو امير معاويه جي باري ۾ زبان تراشي نه ڪندو، گهٽ وڌ نه ڳالهائيندو، منهنجو ڀاء آ، منهنجو ڀاء آ، مان سان محبت رکڻ وارو آ. اڙي ڪندا، جنهن سان علي محبت ٿو ڪري، تون پنهنجي دل ۾ ان جي لاء بغض ڪيئن ٿو رکي سگهين؟ جناب امير معاويه عدل ۽ انصاف جي ترازو تي پورو لٿل هو. تون تاريخ ٿو پڙهين، تون تاريخ ٿو پڙهين، تون تاريخ ٿو پڙهين، چوڏهين صدي جو ان مشرڪ جي جنهن تاريخ لکي هئي، تون تاريخ ٿو پڙهين انهن جي جن امير معاويه جي تاريخي معرڪن کي تاريخ جي حوالن مان حذف ڪري ڇڏيو. مان تاريخ ٿو پڙهان قرآن جي آيتن جي. تون امير معاويه کي تورين ٿو تاريخ جي ترازو تي، مان امير معاويه کي توريان ٿو قرآن جي ورقن سان. ڇو ته امير معاويه جي هٿن سان هي قرآن لکيل آهي. هي جيڪو مون وٽ تو وٽ پهتو آهي، ان جو ڪجهه حصو جناب امير معاويه لکيو آهي، جيڪو اڄ تو وٽ ۽ مون وٽ هي قرآن پهتو آهي. انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون قرآن جي آيت بابا کي دهل اعلان ٿي ڪري رب ٿو چئي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون قرآن کي نازل به اسان ڪيو آ قرآن جي حفاظت جو ذمو به رب ٿو چئي مان پاڻ کنيو آ قرآن رب جو ڪلام آ بابا ڪنهن جو ڪلام آ؟ اعليٰ ڪتاب ڪونهي. قرآن جي نزول تي نظر ڪر. رب قرآن کي جڏهن نازل ڪيو، اعليٰ ترين شين جو انتخاب ڪيائين. قرآن کڻي سڀ کان پهريون قرآن جنهن ذات جو ڪتاب، اها ذات به سڀني کان اعليٰ. جنهن. ڪيو، جبرائيل سڀني فرشتن کان اعليٰ. جنهن هستي جي مٿان قرآن نازل ٿيو، محمد مصطفيٰ سڀني انسانن کان. ڳالهائي ته سهي، سڀني انسانن کان اعليٰ. جنهن مهيني ۾ قرآن نازل ٿيو، اهو مهينو شهر رمضان الذي انزل فيه القرآن، اهو مهينو به سڀني مهينن کان اعليٰ. جنهن رات ۾ قرآن نازل ٿيو، انا انزلناه في ليلة القدر، ليلة القدر جي رات سڀني راتين کان اعليٰ. جن سينن جي مٿان قرآن نازل ٿيو، اهي سينا به سڀني کان اعليٰ. جن هٿن قرآن کي لکيو، اهي هٿ به سڀني کان اعليٰ. اهي هٿ به سڀني کان اعليٰ. ۽ قيامت تائين اچڻ وارن انسانن مان جيڪو قرآن کي پنهنجي سيني ۾ محفوظ ڪندو، اهو سينو به سڀني کان اعليٰ هوندو، اها دل به سڀني کان اعليٰ هوندي، جيڪا زبان قرآن جي تلاوت ڪندي، اها زبان به سڀني کان اعليٰ هوندي. ۽ رب محمد جو قسم جنهن دل ۾ هي قرآن هوندو، جنهن سيني ۾ هي قرآن هوندو، جنهن زبان تي هي قرآن هوندو، اها زبان ڪڏهن به حضور جي صحابه جي باري ۾ گهٽ وڌ ڳالهائي نه ٿي سگهي. جيڪڏهن پنهنجي دل ۾ اصحاب محبت جي، اصحاب محمد جي محبت کي زنده رکو، حضور جي صحابه سان محبت ڪيو، حضور جي صحابه سان محبت ڪيو. اي امير شام، اي امير شام! تيري جاه و منزلت ڪي قسم اي امير شام تيري جاه و منزلت ڪي قسم تيري نام ڪا ڊنڪا بجا ڪي ڇوڙين گي جو جلتي هين تيري نام سي زنديق و ملحد جو جلتي هين تيري نام سي زنديق و ملحد انهين تيري نام سي جلا ڪي ڇوڙين گي اي انشاء الله قيامت جي صبح تائين امير معاويه جا نعرا زنده باد جا نعرا لڳندا رهندا. جناب امير معاويه جي عظمت جا قصا هنن اسٽيجن تان بابان کي دهل بيان ٿيندا رهندا. اڄ جو ڪافر ڪيتري به ڪوشش ڪري منهنجي علماء ڪرام پارليامينٽ جي فلور تي الحمدلله اهو اعزاز به منهنجي قيادت کي آ، اهو اعزاز به منهنجي اڪابر کي آ، ڪلهه به منهنجي اڪابر حضور جي صحابه جي دفاع جي لاء ميدان تي بيٺا ها، اڄ به منهنجي اڪابر پارليامينٽ مان حضور جي صحابه جي دشمنن جي لاء قانون پاس ڪرايو آ، جڏهن کان قانون پاس ڪيو آ انهن جي گهرن ۾ زلزلو برپا ٿي چڪو. چڪو آ، جڏهن کان قانون پاس ٿيو آ، سڪون ننڊ انهن جي هلي وئي آ، جڏهن کان قانون پاس ٿيو آ، وتن ٿا روزانو بڪواس ڪندا، مان انهن کي ٻڌائڻ ٿو چاهيان، هي شهر سان ٻڌائڻ ٿو چاهيان، منهنجي قيادت قانون منظور ڪرايو آ ۽ انشاء الله منهنجي قيادت ان قانون جي حفاظت جو ذمو به کڻي ڇڏيندي. بيشڪ. انشاء الله اڄ کان پوء ڪا زبان حضور جي صحابه جي باري ۾ گهٽ وڌ ڳالهائيندي، زبان ٻاهر ڪڍي ڪتن جي حوالي ڪنداسين. حضور جي صحابه جي باري ۾ گهٽ وڌ هڪڙو لفظ برداشت نه ڪنداسين. هيء جان هلي وڃي پر صحابه جي محبت تان قربان ڪري ڇڏينداسين. صحابه جي باري ۾ هڪ لفظ به گهٽ وڌ نه ٻڌنداسين انشاء الله. پنهنجي دل ۾ صحابه جي محبت کي زنده ڪيو. قرآن جي آيتن مان زنده ڪيو، حضور جي فرمان مان زنده ڪيو، اهو ئي عقيدو آ، عقيدو درست هوندو، عمل رب جي بارگاھ ۾ قبول هوندو، عقيدو درست نه هوندو، عمل رب جي بارگاھ ۾ قبول ئي نٿو ٿي سگهي، انشاء الله ان عقيدي جي موضوع تي وڌيڪ مفصل بيان شعله بيان خطيب جمعيت حضرت مولانا عبدالجبار حيدري صاحب جن بيان پڻ فرمائيندا، مان جيڪو چيم الله رب العزت منظور ۽ مقبول فرمائي، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.